بسم الله الرحمن الرحيم دلتا بنسر ناست ساجد مومن ایم این اے نثار خان ایم پی اے عباس رحمان ایم پی اے جمعیت علماء اسلام دزل مومن صدر امیر عارف حقانی صاحب و نور دران مشران دخب القوم مشران السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ہر سرمخ کی ز قوم تو مبارکباد پیش کو چ قوم من متفق دے متحد دے او اللہ پاک کلا نہ کلا قومون تا دسی موقعی ورکوی دسی واقعات راشی چی پاغی مانی قوم متفق شی یو پلک پارم ماندی شی نن دا یو خوش قسمتی بود زوری ما چی نن مختلف سیاسی پارٹیانی مختلف سوچونا مختلف فکرونا اگر نن طول نن تا دا قوم پا منس کے ناس دی دی زو ساجد خان سے تا دا خبر اور قوم داد گرانا اور قوم سنگ چی دوویل چرا سیاست دے طرف تکو سیاست منگالا یو طرف تک کڑے کلا چی دا کرونا خبر و پاکستان کرالا چونکہ دام یو ایشو دا دام یو قومی مسئلہ دا ساجد خان سے ڈاڈا اسے گا سیاسی اختلافات منگی یو طرف تک کری خستا تا دا خبر کو چی کلم تا دا قوم پارا خبر کولا کلم تا دے قوم دے عزت دے پارا خبر کولا نو پلاول صف کے با سوالار مزما پاتی بولا انشاءاللہ دلتا ملگو ہو او مشرانو پدے تاریخی پس منظر مانے رنا واچولا دغے پتہ ہو منگ تنشتا دے دا مشران جی سوائی دا ٹول ٹکو آئی خوزہ دا خبر کوما چی منگ بدا خلق سے رضا نسمو چی چو کوئی پرونی پیویڈیو کی داو ویلو تمکیو نکلو دایو کلو آگے وکلو کچر تا منگم دا خبر اوکو بیز منگا او دا حریو دا حیثیت پر فشو منگ با قطن غیر پارلیمانی غیر جمہوری او غیر اخلاقی خبری نکو داز منگا پتلا داز منگا کامیابی دا چنل پنزن آراز دا چی دا قوم دا تواستے دے رجیزانو دا میدان خطا سو گتلے دے نور چگوارے دا پتھر مبارک شا دا عزت مبارک شا چی دلتا پپروم نا تو گمانے دلتا منگ ناس دیو او دلتا دے دے منگا دو سپورے دس کار الحمدللہ نے دیکھ کرے چاہو دا قانون او دا این خلاف پرزی بھی دا کم ہے دے دا پیک سو چوالیس خبرے چکی گی دا زب بار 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 دا دے زمدار دا زمان گری سی دے دا زمدار دا ڈی پیو دے چی دل از ما مشران ورگلیو او دو سا دا ما ہی دک کرے وا ویل چیز اب اخبال پار سال پر سو ما بیا دشتیو را گلے او دا دی غرب پر کری زمان اخبال پار پمامت گا دے او دا والے زور دے او زنون دے او ما شرم کا شرم شام ہے ڈی سی او ڈی پیو پتا بانے چتا از ماں وقوم سے دوکا نکالا و انشاءاللہ مومن کو نم بیدار دے اگر نم پیو پلیت پارم مانے دے او انشاءاللہ دا دے دا مسئلے دا حل دا پارا دا خیری اخیری چیز من دا قوم کما مطالبہ دا اگر دا ایم اینے او دا ایم پی اگر سائبانم دے واوری بلا خبر اپکے دشتا دے بلا یعنی بلا دا خبری کی دا گزورت نشتے دے چیز ماں لینی پورس ماں پا دا غبر بہن چک پورس بانے مدری گی خالا مامن میں دیزے نزو کنی ہر یو کھوٹ دیزے نا منگ نشی پانسا والے قول طرف بیڈا اسے گی انشاءاللہ منگ دول قوم باجول تندا دا باجول خانہ دا تندا میسج ورکو چنین دول مومن قوم اگر پا یو پیج بانے دے منگ سیاسی اختلافات علاقائی اختلافات مسلکی اختلافات اگر تو روح ورزول اور انشاءاللہ ستا مقابل مومن قوم سرا غیرنا واللہ کب دل کے میں نخلاش بل یو ریکویسٹ کوم دے خبر مرگرتا چدا سابیواری پکے با دکت کو دا مسئلہ دا ٹول مومن قوم دا کترک زیدے کلیم زیدے کخوی زیدے کبی زیدے کوت مرخیل دے کبی زیدے دا داگر مسئلہ دا دا سی
صرف اسلامی مسالہ نہ دا اور دے کس بنگ سرا طول دا دے راستی میں زندہ مسالہ دا دے زیو زلی میں دے طول قوم شکریہ دا کو چی دلتا پہ استقابت سرا ناستی دی اور دا دین اور کم انشاءاللہ دے گلے نہ دے باران نہ دے توپان نہ دے یو شیر و مرستے کی گو اور خبل حق پا اخلو پہ و پاچی گو لاستر دا کنا دے انشاءاللہ دیرہ میرا بانی شکریہ